اڇا اڇا معنيٰ هي ٻاريون ٻاريون به ٺاهيندا آهيو باقاعدي عاليشان؟ ها ها. گهڻي عمر کان وٺي ڪم ڪريو پيا؟ مان ها دادا مان ننڍڙي هوندي کان وٺي ۽ هاڻي سکيو آهين؟ هاڻي سکيو آهيان. اڇا هڪڙي کٽ معنيٰ جيڪي سينگاري ٺاهي وڃي ته ان جا گهڻا جيڪو آهي سو مزوري توکي ملي؟ اڇا اڇا هزار رپيا هي سامان اهي وٺي ڏين؟ معنيٰ هو ڏينهن ۾ معنيٰ کٽ واڙي وڃي پوري؟ اڇا اڇا معنيٰ ڏيڍ ٻن ڏينهن ۾ به جيڪڏهن ٿي وڃي ته به بهتر آهي. ها ڏيڍ ڏينهن ۾ ڪڍي وڃي ته معنيٰ هزار روپيو ماڻهو کي مليو نه ڀلي ڳالهه آهي ۽ هي بابا حق لال جو پورهيو هي عبادت آهي تنهنجي باقاعده ۽ نه ته تو جهڙا ماڻهو ڪم ڪٿي ٿا ڪن وڏي ڳالهه اها ئي آهي ته معنيٰ ان ڪنڊيشن ۾ تون خوشي سان ڪم ڪرين پيو خدا توکي خوش رکي بابا دنيا کي ٻڌائيندين اسان جا ٻچا ڪم ڪن ٿا ها سائين محنتي ها ها بلڪل ماڻهو ويچارو ته پنهنجي محنت.